المسلم يفرح بقدوم رمضان يستبشر به عند مسلم رمضان بممጣቱ ይደሰታል ይበሰራል ويستقبله بالفرح والسرور በደስታና በሐሴትም ይቀበለዋል ويستغله في طاعة الله الله በመታዘዝም ይጠቀመዋል ليله قيام ሌሊቱን በመቆም ونهاره صيام ቀኑን በመጾም وتلاوة للقرآن ቁርአን በመቅራት ذكر በማድረግ قد لا يعود عليه مرة ثانية ሁለተኛ ጊዜ ላይ መለስበት ይችላል فهو مغنم للمسلم ሙስሊም ይሄን መጠቀም አለበት أما الذين إذا أقبل رمضان يعدون البرامج الفاسدة أما እነዚያማ ልክ ረመዳን ሲመጣ ብልሹ ፕሮግራሞችን የሚያዘጋጁት والملهية አዘናጊ የሆኑ المسلسلات ፊልሞችን الخزعبلات አልባሌ ነገሮችን والمسابقات ليشغلوا المسلمين ውድድሮችን ሙስሊሞችን ቢዚ ለማድረግ فهؤلاء جند الشيطان እነዚህ የሸይጣን ሰራዊቶች ናቸው جندهم لهذا ሸይጣን ነው ለዚህ ያሰማራቸው على المسلم أن يحذر من هؤلاء አንድ ሙስሊም እነዚህ አይነቶችን መጠንቀቅ አለበት يحذر منهم ከነሱ ማስጠንቀቅም አለበት رمضان ما هو وقت له لعب ومسلسلات ረመዳን የጨዋታ የዛዛታ የፊልም ጊዜ አይደለም وما أدري وش جوائز ومسابقات وضياع للوقت የሽልማት የውድድር ጊዜ ማባከኛ ጊዜ አይደለም